ڀاڄي نو ڀاڄي، تون ڀاڄي. ڇا معاملو آهي؟ يار الائي ڇا آهي هن جو معاملو اهو هلي پيو باهه پيو ڏي پنهنجي پاڻ کي. ڇا معاملو آهي وا توهان سان؟ ڇا مسئلو آهي هن کي ٻڌاء نه ڇو پيو باهه ڏي؟ وڏيري جو جيڪو آهي سو باهه هن منجهان بچڻ جي لاء وڏيرو ڪير ٻڌي ئي ڪونه وڏيرو ظلم پيو اسان تي ڪري. تو هي پنهنجي پاڻ جي مٿان پيٽرول هاري تيلي پئي ڏني آخر مسئلو ڇا آهي توهان جو؟ مسئلو اهو آهي ڪير ٻڌي ئي ڪونه پوليس وٽ وڃون ٿا ته هو به ايف I R ڪٽي ڪونه ٿي هو اسان تي ٽارچر ڪري اسان تي گار گند ڪري اسان کي مارڻ جون ڌمڪيون ڏين پيا ته ان جي ڪري آئون پنهنجي پريس ڪلب جي سامهون آئون پنهنجي پاڻ کي باهه ڏئي ماريان ٿو ان جو ذميدار وڏيرو بلال دل. پوليس ڪهڙي نٿي توهان جي ٻڌي؟ مٿي اسٽاپ واري سلطان آباد واري. سلطان آباد؟ ها. وڏيرو بلال دال ڇا ٿو چوي؟ وڏيرو بلال چئي ٿو توهان کي آئون مارائيندس هو ٽارچر پيو ڪري ماري ڀيڻ سان زنا ڪيو آهي ته هتي ايف I R ڪٽائڻ اسان بٺي اسٽاپ تي ويا آهيون ته هنن اسان کان غلط سلط سوال پڇا ڪيا آهن هو اسان کي مارڻ جون تنبا هڻڻ جون ڌمڪيون پيا ڏين ايف I R ڪونه ٿا ڪٽن پوليس وارا اسان غلط سلط سوال پڇا ڪري ۽ اسان کي جيڪو آهي سو برغلائين پيا ته هي بيان پنهنجو ڦيرائين.